افغانستان د ریفرندل 1694 هو ده خوشحالی بناو سبا لگ گیارہ بجے بھائی ان شاء اللہ تو سفر پارک نہ روزو اور یو ریلی بہو باسو عمر خان پینل چکم دے آگاہ 2432 ووٹ اگست دے چاہی وینر دی دا ہی گٹلے دے اور بیا زمو شاہ شاکر جی سے پینل وہ آگے 1694 ووٹ اگست دے آگے رن رفتی ادی کے لیڈ چکن میں 738 لیڈ زوار خان دلے اگست دے دو الیکشن گٹلے دو تسلی اللہ الرحمن الرحیم گرانو کتن کو زیم عثمان یوسف زئی تاسو پروگرام گورے اینہ دا ملکن گرانو کتن کو تاسو ری معلوم ہے چ نند ایشیا دا ٹورن لوی بغیر چوک بٹخلی بازار انتخابات وشو پہ انتخاباتو کے حاجی شاکر اللہ خان او دا زوار خان پینل ایسا غستی وا دا دوانو پا میس کی مقابلہ وشو دا زوار خان پینل خپا واضح اکثریت بانی ہو گٹلا رضی چی نور تفصیل پا دی رپورٹ کی اگورو نن د بڑخیلی بازار د ٹریڈ یونین سکم دو پینل وی داغی نن الیکشنو پاکی دو پینل وی نو زموسا د زوار خان پینل سکم دی آغا 2432 ووٹ اگست دے چاہی وینر دی دا ہی گٹلے دے اور بیا زموسا دا شاکر جی سے پینل وہ آگے 1694 ووٹ اگست دے آگے رن رفتی ادی کے لیڈ چکن میں 738 لیڈ زوار خان دلے اگست دے دو الیکشن گٹلے دو تسا پیغام ورکی جی بس دا پیغام دے چھے دا دوڑو دا دے الیکشن مطلب دا بازار خدمت دے دا تاجرانو نو کاغا زوار خانی او کا شاکر اللہ جی سے بھی زما خیلے چاہیے دغه مقصد دے چیرا دا بازار خدمت دے زما اغی دا میسج دے چھے تاسو مخ کی سنگ ورونو وی دا شان دے الیکشن نپس تم دوڑنا پورم نو سی او ورونو بو سی او بازار کی چکم دکانداران دی نو اغا بم دا چکم دے بس نن دا خبر ختم شو دین پس با اغا ورونو ورونو بو سی دے خوشحال ما غالباً دا زما وی ولسم
دغیر انتخاب بہت دغی ای سی سیب نا نبرا خان نا ای ڈی سی د خٹک سیب نا دیوں سر مکمل تھا ان کو اور جو پدے لڑکے چکا منگ لگا دا کرو دینو مندگان زوار و شاکولنگ سر ناستی ہوں پورا امن انتخابات شو جو دے انتظامی ڈیر شکریہ دا کوما اور زوار خانوں مبارک اور کوما شاکولنگ مبارک اور کوما کہ میرے بانو کا دا خپل خدمت جاری ساتا ہے تو دوانا پیندلے ہم دا قوم دا خند دا بارا ہوتی ہے آموں گا پا خواست و لاریو دین علاوہ دو اخپل دا خپل کمیٹا ہے ایلیشن کمیٹا ہم دیر مشکوری ما جا سہر اوسا پوری روانو یعنی دا سہر نا دا نحو با یون پوری ایسی ایسی سیب او علیوی والا او بلدی والا اون سر حق خدمت کرده دے زو پیرا بیل دا طول شکری ایدا کم خاص کر ایسی سیب دا نبولا خان موسیقی